اورماڑہ ءَ یک مہمان خانہ ءِ ڈن ءَ موٹر سائیکل ءِ تراک ءِ نتیجگ ءَ یک مردمے بیران بوتگ۔ آئی ءِ سیادی پسنی ءِ دمگ ماکولی ءَ چہ گوشگ بوگ ءَ انت۔ اے ویل ءَ نامداریں مذہبی پیشوا سید مہیم جان ءِ بیٹک مہمان خانہ ءَ پیش اتکگ۔ ایس ایچ او اورماڑہ بشیر احمد ءِ ردا مہمان ءَ سہب ءَ روانگی ءِ واستہ وتی موٹر سائیکل سٹارٹ کتگ کہ نصب بمب زوردار تراک ءَ چہ ترکتگ۔ اورماڑہ ءَ یک مہمان خانہ ءِ ڈن ءَ موٹر سائیکل ءِ تراک ءِ نتیجگ ءَ یک مردمے بیران بوتگ۔ آئی ءِ سیادی پسنی ءِ دمگ ماکولی ءَ چہ گوشگ بوگ ءَ انت۔ اے ویل ءَ نامداریں مذہبی پیشوا سید مہیم جان ءِ بیٹک مہمان خانہ ءَ پیش اتکگ۔ ایس ایچ او اورماڑہ بشیر احمد ءِ ردا مہمان ءَ سہب ءَ روانگی ءِ واستہ وتی موٹر سائیکل سٹارٹ کتگ کہ نصب بمب زوردار تراک ءَ چہ ترکتگ۔